ومن يعص الله ورسوله ويتعد حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين۔ ہر کس کہ نافرمانی ءَ بکنت اللہ ءِ و آئی ءِ رسول ءِ و سر بگوزیت چہ آئی ءِ ایر کتگیں حداں، گڑا مان کنت آئی ءَ دوزہ ءِ تہا، پہ بن پشت کپیت آئی ءِ تہا و آئی ءِ واسطہ رزوا کنوکیں عذاب ہست۔ واللاتي يأتين الفاحشة من نسائكم فاستشهدوا عليهن أربعة منكم، فإن شهدوا فأمسكوهن في البيوت حتى يتوفاهن الموت أو يجعل الله لهن سبيلا۔ و ہر جنینے کہ بدکاری بکنت چہ شمئے جنیناں، گڑا بدارت آیانی سرا چار گواہ مردین چہ وتا۔ نی اگاں آیاں گواہی دات، گڑا آیاں بند بکنت لوگانی تہا تاں ہما وہدا کہ آیاں موت بیئے۔ اے بدکاریں مردین و جنینانی ہمے سزا ات کہ آ اسلام ءِ بنداتی روچانی تہا ایر کنگ بتگا۔ رندا اے حکم منسوخ بیت و ہمے سزا ایر کنگ بیت کہ سیر نہ کتگیں مردین و جنین اگاں بدکاری بکننت، گڑا آ 100 چابک جنگ بباں و اگاں سیر داتگیناں، گڑا آ سنگریچ کنگ بباں۔ صحیح مسلم۔ اے سزا ہما وہدا دیگ بیت کہ چار منصفیں مردم گواہی بدنت کہ ما پہ وتی چماں اے بدکاری کنگا دیتگاں۔ زانگ لوٹیت کہ اے آیت حکم منسوخیں، بلے ایشی تلاوت ہستیں، بزاں وانگ بی۔ یا اللہ پچ بکنت پہ آیاں دگہ راہے۔ چہ اے راہا مراد ہما سزا انت کہ اللہ رندا آ ایر کت و آئی بیان پیسرترا بیت۔ واللذان يأتيانها منكم فآذوهما، فإن تابا وأصلحا فأعرضوا عنهما، إن الله كان توابا رحيما۔ چہ شما دوا کہ اے پیمیں کار کت، گڑا آیاں تکلیف بدیئے۔ لہتینا چہ اے آیتا دو مردین ءِ وت مہ وتا خرابکاری کنگ مراد زرتا و لہتینا سیر نہ کتگیں جنین و مردین مراد زرتگاں و چہ پیسریگیں آیتا سیر کتگیں جنین و مردین مراد زرتگاں۔ بزاں پیسرا سزا ہمش ات کہ آ بد و رد گوشگ بباں و چہ دستاں تکلیف دیگ بباں۔ رندا اے حکم منسوخ بی۔ ہر پیم بہ بی، اگاں دو مردین ءِ وت مہ وتا خرابکاری کنگ مراد بہ بی، نی آئی ءِ سزا ہمش انت کہ آ دوئیں کشگ بہ باں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، ہر کسا کہ شما بگندئے کہ آ قوم لوط کارا کنگا انت، گڑا فاعل و مفعول ءَ دوئیناں بکشیت۔ سنن ترمذی۔ شیخ البانی ءَ اے حدیث صحیح گوشت و اگاں سیر نہ کتگیں بدکاریں مردین و جنین مراد بہ باں، گڑا آیانی سزا 100 چابکیں۔ نی اگاں آیاں توبہ کت و درست بتاں، گڑا سر بگوزیت چہ آیاں، بے شک کہ اللہ مزنیں توبہ قبول کنوک و مہربانے۔